گوں ہاوندئے پاکیں ناما۔ بلوچی بنگیجی 22می درونت۔ انت، انت، اے، ات، چے، چی، یے، یے، آں، ایں۔ اے درونت اشانی بابتا سرپدی دنت۔ اے یکے بزانتا پیش داریت۔ بزاں کہ ہرچ گالے رندا بیایت، آ یکے زانگ بیت۔ انچوش کہ مردمے، بزاں یک مردمے، یا کہ کتابے، بزاں یک کتابے۔ اگاں یک گالے گڈی آب وت پیسرا یا انت، گڑا اے یکے یے آ گال ءِ رندا جتا نبیسگ بیت و اشی ءِ چیرا دو ٹک جنگ بیت۔ انچوش کہ مہری، مہری یے، یا نمدی، نمدی یے، یا شری، شری یے۔ چے و چی ہر دوئینانی کارمرز کنگ راست انت۔ بلوچستان ءِ لہتیں جاگہ ءَ چیا پہ چیز ءِ بزانت ءَ ہم زیرنت۔ آ چی یے؟ آ بردے، بزاں یک بردے۔ اے چی یے؟ اے لوگے، بزاں یک لوگے۔ و انچوش کہ پیسرا گوشگ بیت، چے و چی ءِ گالانی گڈی آب وت یا انت، پمیشکا یے، یے گالاں چہ رند جتا نبیسگ بیت۔ انت باز ءِ مانا ءَ دنت۔ بزاں ہر گالے ءِ رندا بیایت، آ یکے نہ بیت۔ درور، آ چی انت؟ آ کتاب انت۔ اے چی انت؟ اے دپتر انت۔ انت یک ءِ مانا ءَ دنت۔ بزاں ہر گالے ءِ رندا بیایت، آ یکے۔ درور، اے کئے انت؟ اے چاکر انت۔ آ کئے انت؟ آ دلپل انت۔ آں من ءِ واستا کارمرز بیت۔ درور، تو کئے ئے؟ من سوبان آں۔ ایں ما ءِ واستا کارمرز بیت۔ درور، شما کئے ات؟ ما راہی و دلپل ایں۔ تاس اش انت۔ پاگ آ انت۔ اے من آں۔ اے ما ایں۔ من مرید آں۔ ما بلوچ ایں۔